ইন্নাল্লাহা ওয়া মালাইকাতাহু ইউসাল্লুনা আলান নবী ইয়া আইয়ুহাল্লাযীনা আমানু সাল্লু আলাইহি ওয়া সাল্লিমু তসলিমা। सभई दोस्त दिल जे मोहब्बत सां दुरूद शरीफ पढ़ो। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा सल्लैत अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मद व अला आलि मुहम्मद बारकत अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। क़ाबिल एहतराम उलमाए किराम, मुंहिंजा मुहतरम दोस्तो, भाइरो ऐं बुज़ुर्गो, तव्हां ऐं असां अॼु 27 अप्रैल 2004 ईस्वी 6 रबीउल अव्वल 1425 हिजरी जामा मस्जिद बडाणी में हिन अज़ीम शान सालियाने दीनी इज्तिमा में पंहिंजे रब करीम खे राज़ी करण जे नीयत सां गॾु थिया आहियूं। दुआ है तशल अल्लाह साईं तव्हां असां सभिनी जी हाज़िरी खे मंज़ूर मक़बूल फरमाए। अज़ीज़ो, हिन वक़्तु मुसलमाननि जे मथां तमामु वॾो इम्तिहान आयल आहे। सॼी दुनिया जा काफ़र मुसलमाननि खे तबाह करण जे लाइ गॾिजी विया आहिनि। उम्मत मुस्लिमा हिन वक़्तु सख़्तु ज़ख़्मी आहे। मुसलमाननि जा हज़ारे कूंधर कुसजी चुका आहिनि। लखें मुसलमान बेघर थी चुका आहिनि। अफ़ग़ानिस्तान ते काफ़रनि जो कब्ज़ो थी वियो आहे, इराक़ ते काफ़रनि जो कब्ज़ो थी वियो आहे। इराक़ जी धरती जेका नबियनि जी धरती आहे, जिते खोड़ सातरा अल्लाह जा नबी आरामी आहिनि, अॼु उन धरती ते बि काफ़रनि जो कब्ज़ो आहे। करबला काफ़रनि जे कब्ज़े में आहे, नजफ़ काफ़रनि जे कब्ज़े में आहे, बग़दाद काफ़रनि जे कब्ज़े में आहे। फ़लस्तीन जी धरती ते मुसलमाननि जो क़त्ले आम थी रहियो आहे। कोसोवो में, कश्मीर में, चचीनिया में, बोसीनिया में, वाना में, वज़ीरिस्तान में मुसलमाननि जो नाहक रत वही रहियो आहे। अहिड़ी सूरत हाल में तव्हां असांजो फ़र्ज़ बणिजे थो त असां अल्लाह साईं जे दरवाज़े ते मोटी अचूं, तौबह कयूं, इस्तग़फ़ार कयूं, रुठल रब खे परचायूं। अल्लाह न करे, अल्लाह न करे, अल्लाह न करे, इहा क़यामत हिते बि थी सघे थी। ऐं ईअं बि न आहे त रुॻो ॾाढ़ीअ वारा ऐं पटकनि वारा था मरनि। अफ़ग़ानिस्तान में जेकॾहिं ॾाढ़ियुनि वारा ऐं पटकनि वारा था मरनि त इराक़ वारनि खे त ॾाढ़ी पटको कोन्हे, फ़लस्तीन वारनि खे त ॾाढ़ी ऐं पटको कोन्हे, कोसोवो ऐं कश्मीर वारनि खे त ॾाढ़ी ऐं पटको कोन्हे, उहे त कलमे पढ़ण जे ॾोह में था मरनि। छा तव्हां बडाणी वारा कलमे तो बि हथु खणंदव छा? ॻाल्हायो, पंहिंजा ॿई हथु बुलंद करे चओ। چئو ته هي ڪنڌ ڪپجي سگهن ٿا پر اسان ڪلمي تان هٿ نه کڻنداسين. سڀئي چئو انشاء الله. پنهنجا ٻئي هٿ بلند ڪري چئو انشاء الله. الائي ڪيتريون اسان جون امڙيون، ڀينريون، نياڻيون روزانو انهن جون عصمتون لٽجي رهيون هن. الائي ڪيترا مسلمانن جا معصوم ٻچا انهن جي لاشن جا ٽڪڙا فضا ۾ اڏري رهيا آهن. توهان اڃا فلمن تي ويٺا هو، توهان اڃا ڊشن تي ويٺا آهيو، توهان اڃا ٽي وين تي ويٺا آهيو، توهان اڃا گانا ٿا ٻڌو، توهان اڃا ٽهڪ ٿا ڏيو، توهان اڃا پتي راند ٿا کيڏو، تاس راند ٿا کيڏو. اڃا تائين توهان جي اکين ۾ ڳوڙهو پاڻيء جو نظر نٿو اچي، اڄ به توبهه نه ڪندؤ ته ڪڏهن توبهه ڪندؤ؟ اليس فيڪم رجل رشيد. الله سائين جي قرآن آوازو ڏنو توبو الي الله توبة نصوحا. رب سائين ٿو فرمائي ائين توبه ڪيو جيئن توبه ڪرڻ جو حق آ. مديني جي مير فرمايو التائب من الذنب ڪمن لا ذنب له، جيڪو سچي دل سان توبه ٿو ڪري الله ان جي گناهن کي ائين ٿو بخشي ڇڏي ڄڻ ان ڪڏهن ڪو گناهه ڪيو ئي ڪونه هو. مديني جي مير فرمايو التائب حبيب الله، توبه ڪرڻ وارو الله جو دوست آ. مديني جي مير فرمايو طوبيٰ لمن وجد في صحيفته استغفارا ڪثيرا، چئو سبحان الله. مديني جي مير فرمايو، مبارڪ هجي ان کي جيڪو قيامت جي ڏهاڙي پنهنجي اعمال نامي ۾ توبه گهڻي ڏسي. توبه ڪيو رب جي دروازي تي موٽي اچو. رٺل رب کي پرچائڻ جي ڪوشش ڪيو. پنهنجا عقيدا به ٺيڪ ڪيو، پنهنجا عمل به ٺيڪ ڪيو، پنهنجي اٿڻ ۾، پنهنجي ويهڻ ۾، پنهنجي کائڻ ۾، پنهنجي پيئڻ ۾، پنهنجي شاديء ۾، پنهنجي غميء ۾، پنهنجي خلوت ۾، پنهنجي جلوت ۾، مديني جي مير جي نقش قدم کي اپنايو، ڇو ته رب ڪريم فرمايو، ما آتاڪم الرسول فخذوه وما نهاڪم عنه فانتهوا، چئو سبحان الله. رب ٿو فرمائي دنيا جا انسانو منهنجو محبوب جيڪا شيء ڏيو اها وٺو ۽ جنهن کان منهنجو محبوب روڪيو ان کان رڪجي وڃو. اگر جنت چاهيو ٿا ته مديني جي مير جي تابعداري ڪيو، اگر جهنم کان بچڻ چاهيو ٿا مديني جي مير جي تابعداري ڪيو، اگر رٺل رب کي پرچائڻ چاهيو ٿا مديني جي مير جي تابعداري ڪيو، اگر اطمينان ۽ سڪون ٿا چاهيو مديني جي مير جي تابعداري ڪيو، اگر مصيبتن کان بچڻ ٿا چاهيو مديني جي مير جي تابعداري ڪيو، اگر ٻنهي جهانن ۾ رب جو رضامندو چاهيو ٿا ته الله جي محبوب جي تابعداري. حضور اڪرم صلي الله عليه وسلم جن جي سيرت طيبه کي پنهنجي سامهون رکو. اسان ڏاڍا گندا ٿي ويا آهيون. نالا مسلمانن جهڙا آهن پر ڪرتوت ڪافرن جهڙا آهن. هي افسوس جي ڳالهه ناهي. ته هڪڙو واڻيو نوجوان ۽ هڪڙو مسلمان نوجوان منڊو منڊي ۾ ڏئي گهمندا ٿا وتن. ماڻهن کي خبر ئي نٿي پئي ته واڻيو ڪهڙو آهي ۽ مسلمان ڪهڙو آهي. مهانڊا به هڪ جهڙا، لٽا به هڪ جهڙا، سلائي به هڪ جهڙي. خبر ئي نٿي پئي. حالانڪ اهو زمانو هو جڏهن مديني جي مير جو ڪو صحابي نڪرندو هو ته سڄي دنيا وارا هڪ ٻئي کي چوندا هو تڪيو ته سهي مديني جي مير جو غلام ٿو وڃي. اهو ڪهڙو گناهه آ جيڪو اسان ۾ ڪونهي؟ ڪوڙ اسان ۾، ڪوڙ اسان ۾، ٺڳي اسان ۾، دوکو اسان ۾، منافقت اسان ۾، زناڪاري اسان ۾، بدمعاشي اسان ۾، وياج خوري اسان ۾، الله اڪبر، پرائي پچار اسان ۾، گلا خوريء جو مرض اسان ۾، ابي امان جي بي فرماني اسان ۾، چڱا ڀلا ڏاڙهين وارا پٽڪن وارا نيڪ نمازي وياجي ڪاروبار ٿا ڪن، وياج ٿا کائن. مديني جي مير فرمايو وياج ۾ 70 گناهه آهن. مديني جي مير فرمايو وياج ۾ 70 گناهه آهن. ننڍي کان ننڍو گناهه وياج جو اهو آهي ته ڪو ماڻهو پنهنجي سڪي امڙ سان زنا ڪري. چڱا ڀلا نيڪ نمازي مسجدن ۾ ويهي ڀائرن جي گلا ٿا ڪن، ٻئي مسلمان ڀاء جي غيبت ٿا ڪن، پرائي پچار ٿا ڪن. رب سائين فرمايو جيڪو ڪنهن مسلمان ڀاء جي گلا ٿو ڪري ڄڻ پنهنجي سڪي مئل ڀاء جو ڪچو گوشت پٽي ٿو کائي. اڄ جو مسلمان ابي امان کي ذليل ٿو ڪري. توهان به ويهي رهو سڀ بس توهان ويهي رهو بس ٺيڪ آ بلڪل ويهي رهو هاڻي ٻاهر آ اندر ڪوئي نه اچي توهان کي چم ته ڪچهري ڪيو توهان کي چم ته ويهي رهو. حضور اڪرم صلي الله عليه وسلم جن جي نقش قدم کي قبول ڪيو، مديني جو مير ٿو فرمائي الجنت تحت اقدام الوالدين. دل سان چئو سبحان الله. سڄو سينو زخمي آ، سڄي دل زخمي آ، ڪهڙن ڪهڙن دردن جون داستانون بيان ڪيون. الله اڪبر. چڱائي نه ٿي وڻي. ڪو ڪنهن کي چڱائي ٿو چئي ته اڳئين کي چڙ ٿي اچي. هل هل خبر آ پري ٿي ملان دماغ ٿيو ٿي خراب. تو ٺيڪو کنيو آ سڄي جهان جو. چڙي ٿا پون همراهه. چڱا ڀلا نيڪ نمازي ابي امان کي ذليل ٿا ڪن. ياد رک جيڪڏهن ابي امان کي ايذايو ٿي ته جنت جي خوشبو به تو تي حرام آ. جيڪڏهن ابي امان کي ايذايو ٿي جهنم هليو ويندين، نه پٽڪو بچائي سگهندوئي، نه ڏاڙهي بچائي سگهندئي، نه نماز بچائي سگهندئي، نه روزو بچائي سگهندوئي، نه حج بچائي سگهندوئي، نه زڪوات بچائي سگهندئي. جلسن جو اهو مقصد آ ته پنهنجا لڇڻ اسان ٺيڪ ڪيون. ويهي رهو پٽ، او سوٽ، ويهي رهو شابس. اي جلسا ميلا ناهن، اي ملاکڙا ناهن. ابا جلسي تي وئين؟ ها سائين ويو هوس. ڏي حال احوال، عالم سڳورا آيا؟ چين ڏاڍا. چين ڪو واعظ واعظ ٿيا؟ چين سين زبردست مولوين ٽين کڙڪائي ڇڏيا. چيائون ڇا؟ چين اها خبر مان کي به ڪانهي. پوء ٽائيم ڇو زيان ڪيئي؟ توکي خبر ئي ڪانهي. هڪڙي همراهه چيو مان واعظ ۾ ويهندو آهيان ته ائين جهولي کنڊاري ويهندو آهيان. جهولي ڀريندو ويندو آهيان بزرگن جي واعظن کان ۽ جڏهن تقرير ٿي ويندي آهي ته وري جهولي ڇنڊي هليو ويندو آهيان. هڪڙي استاد اسڪول ۾ شاگرد کان پڇيو، ڇورا الا ٻه ڪن ڇو ڏنا آهن؟ چيسين ان جي ڪري ته هيڏانهن ٻڌي هيڏانهن ڪڍي ڇڏجي. اسان به جلسن کي ميلو ڪري ڇڏيو آهي. رڳو نعرن سان ڪجهه ڪونه ٿيندو، رڳو زنده باد مرده باد سان ڪجهه ڪونه ٿيندو. الله جو قسم جيستائين پاڻ کي نه سڌارينداسين تيسيتائين خدا جي قهر کان ڪونه بچي سگهنداسين. انهن جلسن جو اهو مطلب آ ته توبه ڪيون، استغفار ڪيون، رٺل رب کي پرچايون. مديني جي مير جي نقش قدم جي مطابق زندگي گذاريون. جهڙو به گنهگار آ، الله جو قسم کڻي ڪري چوان ٿو، سچي دل سان توبه ڪندين ته بخشجي ويندين. تنهنجي اچڻ جي دير آ، الله جي رحمت ۾ ڪائي دير ڪانهي. تنهنجي اچڻ جي دير آ، رب جي رحمت ۾ ڪائي دير ڪانهي. روئي رب کي سڏ ڪر ته الله توکي جيء سان جواب ڏيندو. خالي جهولي کڻي اچ، الله پنهنجي رحمت سان تنهنجي جهولي ڀري ڇڏيندو. مديني جي مير فرمايو، رب ڪريم ٿو فرمائي ته جيڪو بندو منهنجي دروازي تي اچي ٿو، گراٺ وڌي ٿو اچي ته مان هٿ وڌي ٿو اچانس، اهو هٿ ٿو اچي ته مان هيڏو هيڏو فاصلو ٿو اچانس، اگر ڪو ٻانهو منهنجي دروازي تي هوريان هوريان ٿو اچي ته منهنجي رحمت ڊوڙندي ٿي اچي. مديني جي مير فرمايو، رب ڪريم ٿو فرمائي، اگر ڪو شخص گناهن جون ڀريون کڻي اچي منهنجي دروازي تي، سچي دل سان توبه ڪري، مان رحمت جو وڏ ڦڙو مينهن وسائي زندگي جي جرمن کي بخشي ٿو ڇڏيان. مديني جي مير فرمايو، ڪو گنهگار شخص رب جي در تي سجدو ٿو ڪري، الله کي سڏ ٿو ڪري، الله کي ايلاز ٿو ڪري، رب ڪريم ٿو فرمائي، ٻانها گنهگار ته ڏاڍو آن، پر موٽي آيو آن منهنجي دروازي تي، هاڻي مان کي منهنجي عزت جو قسم، منهنجي عظمت جو قسم، منهنجي قدرت جو قسم، منهنجي ڪبريائي جو قسم، منهنجي جلالت جو قسم، او منهنجا ٻانها، اڃا سجدي مان سر نه کڻندين، ان کان اڳ ۾ مان تنهنجي زندگي جي جرمن کي بخشي ڇڏيندس. جهڙو به آن موٽي آ الله جي دروازي. الله جي رحمت کي مان لفظن ۾ بيان نٿو ڪري سگهان. قارون حضرت موسيٰ عليه الصلوة والسلام جي زماني ۾ هو. حضرت موسيٰ عليه الصلوة والسلام قارون کي دين جي دعوت ڏيڻ ويو. قارون چڙي پيو. ڪو سٺو جواب نه ڏنائين. ڪجهه ڏينهن کان پوء قارون سڄي راڄ جي دعوت ڪئي. سڄو راڄ گهرايائين. حضرت موسيٰ عليه الصلوة والسلام کي ماڻهو موڪليائين ته مان سڄو راڄ گهرايو آ، هاڻي اچي واعظ ڪر ته سڀ ٻڌن. حضرت موسيٰ عليه الصلوة والسلام کي ڏاڍي خوشي ٿي ته هيڏو راڄ گڏيو آ، سڀني کي مان الله جو نالو سمجهائيندم، برڪت ٿيندي، رب راضي ٿيندو. حضرت موسيٰ عليه الصلوة والسلام کي خبر نه هئي ته قارون جي نيت خراب آ. قارون ڇا ڪيو جو هڪڙي بازاري عورت گهرايائين، فاحشه عورت، گندي بدڪردار عورت گهرايائين، ان کي ڌمڪيون به ڏنائين، ان کي پئسن جي لالچ به ڏنائين ۽ ان کي چيائين جڏهن موسيٰ ڪليم الله واعظ شروع ڪري نه ته تون اٿي ڪري راڄ جي وچ ۾ موسيٰ جي مٿون زنا جي تهمت هڻجانء. مان هن کي ذليل ڪندس. ان کي ڪهڙي خبر ته عزت ۽ ذلت الله جي هٿن ۾ آهي، ٻئي ڪنهن جي هٿن ۾ ناهي. حضرت موسيٰ عليه الصلوة والسلام آيو، جڏهن واعظ شروع ڪيائين ته ان جي تقرير جي وچ ۾ اها گندي عورت اٿي بيٺي ۽ حضرت موسيٰ عليه الصلوة والسلام کي چيائين، بزرگ ٿيو آهيان، واعظ ٿو ڪرين، ڪلهه مان سان زنا ڪئي ٿي، هاڻي ماڻهن کي واعظ ٿو ڪرين. حضرت موسيٰ جلال ۾ اچي ويو، الله جو جلالي پيغمبر هو. اٿي بيٺو منبر تي مائي کي چيائين ڇا ٿي چئين؟ بس ڏڪڻ لڳي، چيائين مان کان غلطي ٿي وئي. بس سو نبي جو جلال جڏهن سامهون آيو ائين لرزه براندام ٿي وئي، موسيٰ مان کان غلطي ٿي وئي، منهنجي توبه مون کي معاف ڪر، موسيٰ مان کان غلطي ٿي وئي، تون پاڪ آن، مان اقرار ٿي ڪيان تون پاڪ آن. تون پاڪ آن موسيٰ، مان کان غلطي، مان کي هن قارون چيو، مان کي ڌمڪيون به ڏنئين، مان کي لالچ به ڏنئين، مان ڌمڪين ۽ لالچ ۾ اچي ويم، مان پنهنجو ڪارو منهن ڪيم، موسيٰ مان کي معاف ڪر، مان ان جي چوڻ تي اها غلطي ڪئي اٿم، تون بي ڏوهي آن، مان قصور وار هان. حضرت موسيٰ عليه الصلوة والسلام قارون جي طرف تڪيو، جيڪو پنهنجي دور جو وڏو ڀوتار هو، وڏو سردار هو، وڏو نواب هو، وڏو خان هو، وڏو مالدار هو، وڏو پئسي وارو هو، دنيا جي نشي ۾ چور هو، جڏهن موسيٰ ڪليم الله قارون تي نظر ڪئي. ته ٽهڪ پيو ڏي ته اڄ گهٽ نه ڪئي ٿم توسان. کلي پيو، ٽهڪ پيو ڏي، مذاقون پيو ڪري. حضرت موسيٰ عليه الصلوة والسلام الله سائين کي عرض ڪيو، مولا! مان جيڪڏهن تنهنجو سچو نبي هان ته منهنجي مدد ڪر. هن هيڏي راڄ جي وچ ۾ منهنجي عزت تي حملو ڪرايو آ. مولا منهنجي مدد ڪر. الله سائين فرمايو، موسيٰ مان ڌرتيء کي تنهنجو تابعدار ٿو بڻايان. زمين کي حڪم ٿو ڪيان ته زمين تنهنجي فرمانبردار بڻجي وڃي. موسيٰ زمين کي جيڪو حڪم ڪندين زمين تنهنجو حڪم مڃيندي. حضرت موسيٰ ڪليم الله ڌرتيء کي چيو يا ارض خذيه يا ارض خذيه يا ارض خذيه او ڌرتي هن کي ڳهي ڇڏ ظالم کي. ڌرتي هن کي ڳهي ڇڏ. ڌرتيء قارون کي ڳهڻ شروع ڪيو. گوڏن تائين زمين ۾ ڌنسجي ويو. هاڻي اکيون کليس. حضرت موسيٰ کي ٻانهون ٻڌي چئي ٿو ته مان کي معاف ڪر. موسيٰ مان کي معاف ڪر. موسيٰ مان کي معاف ڪر. حضرت موسيٰ ٿو فرمائي ظالم تون معافي جي لائق ناهين. زمين کي حڪم ڪيائين توکي چوان ٿو ان کي ڳهي ڇڏ. چيلهه تائين زمين ۾ ڌسجي ويو. حضرت موسيٰ کي ايلاز ٿو ڪري، او موسيٰ! مهرباني ڪر، مان کي معاف ڪر، او موسيٰ! مهرباني ڪر. حضرت موسيٰ ٿو فرمائي، ظالم تون معافي جي لائق ناهين. زمين کي چوي ٿو ان کي ڳهي ڇڏ. ڪنڌ تائين زمين ۾ ڌسجي ويو. حضرت موسيٰ کي ايلاز ٿو ڪري، مان کي معاف ڪر، مان کي معاف ڪر، مان کي معاف ڪر. چئي ٿو تون معافي جي لائق ناهين. جڏهن سڄو غرق ٿي ويو. الله سائينء فرمايو، موسيٰ! پٽ ڳالهايو نه ڇوڪرا ڪير ٿا ڳالهايو؟ جڏهن قارون سڄو غرق ٿي ويو ڌرتيء ۾. الله سائين فرمايو حضرت موسيٰ کي، موسيٰ تو ڪيڏا ايلاز ڪيئي توکي رحم نه آيو؟ هي ڳالهه سمجهو ٿا؟ الله سائين حضرت موسيٰ عليه الصلوة والسلام کي فرمايو، موسيٰ توکي ڪيڏا ايلاز ڪيئي توکي ڪهل نه آئي؟ موسيٰ، مان الله کي پنهنجي عزت جو قسم، هي ظالم توکي سڏ پيو ڪري، پر جيڪڏهن هڪ دفعو مان کي سڏ ڪري ها نه ته مان بخشي ڇڏيان ها. موٽي اچو رب جي دروازي تي. فرمائين، توبو الي الله توبة نصوحا، چئو سبحان الله. ساڳيو موسيٰ ڪليم الله، حضرت موسيٰ جو زمانو، برسات نه پي پئي، کوڙ وقت گذري ويو، ماڻهو آيا حضرت موسيٰ ڪليم الله جي خدمت ۾، عرض ڪيو موسيٰ! مينهن نه ٿو وسي، ڏڪر پئجي ويو آ، ڍور مرن ٿا، ماڻهو لڏن ٿا، حالت ملڪ جي خراب ٿي وئي آ، الله کي عرض ڪر ته الله مينهن وسائي. حضرت موسيٰ عليه الصلوة والسلام فرمايو، چڱو اچ ته ٻاهر ميدان ۾ هلي مينهن جي لاء دعا گهرون. 70,000 ماڻهو. الله سائين جي طرفان آواز آيو ته موسيٰ! هي توسان گڏ جيڪي 70,000 ماڻهو آيا آهن نه، انهن ۾ هڪڙو اهڙو به آ جيڪو چوٽ جو چنڊ آ، سخت قسم جو گنهگار آ، چاليهن سالن کان وٺي گناهه ٿو ڪري، جهان جو ڪوئي اهڙو گناهه ڪونهي جيڪو ان نه ڪيو هجي، ان جي ڪري مان الله ڪاوڙيو هان ۽ مينهن بند ڪيو اٿم. ان شخص جي ڪري مان ڪاوڙيو هان. جيسيتائين اهو توهان کان جدا نه ٿيندو نه، تيسيتائين مان توهان جي دعا قبول نه ڪندس. ان کي الڳ ڪر ته پوء توهان جي دعا قبول ڪيان. حضرت موسيٰ عليه الصلوة والسلام الله سائين کي عرض ڪيو، مولا ٻڌاء ڪهڙو آ ته مان جدا ڪيانس؟ الله فرمايو ته نالو نه ٻڌائيندس. بس انهن ۾ آهي، تون اعلان ڪر ته هڪڙو شخص آ جيڪو ڏاڍو گنهگار آ، جيڪو الله جو باغي آ، ان جي ڪري الله ناراض ٿيو آ ۽ رب نياپو ڪيو آ ته جيسيتائين اهو جدا نه ٿيندو دعا قبول نه ٿيندي، مينهن نه وسندو، تون اعلان ڪر ته اهو جدا ٿي وڃي. حضرت موسيٰ عليه الصلوة والسلام الله سائين کي عرض ڪيو، مولا منهنجو آواز ايترن ماڻهن تائين ڪيئن پهچندو؟ ماڻهو ته تمام گهڻا آهن. الله سائين فرمايو، اعلان تون ڪر، آواز مان پاڻهي پهچائيندس. حضرت موسيٰ عليه الصلوة والسلام اعلان ڪيو، الله تبارڪ و تعاليٰ ڪليم الله جو آوازو سڄي پبلڪ تائين پهچايو. ان همراهه کي ککي ته وئي ته آهيان ته مان، پر نڪري نه پيو. هيڏي هوڏي ڏسي پيو ته متان ڪو ٻيو نڪري. نڪتو ڪوئي ڪونه. هن کي پڪ ٿي ته مان آهيان. هاڻي دل جو دل ۾ الله کي ايلاز ڪرڻ شروع ڪيائين. دل جو دل ۾، جو ته منهنجا الله مان کي اگهاڙو نه ڪر، منهنجا الله مان کي ننگو نه ڪر، مان کي ذليل نه ڪر، مان کي رسوا نه ڪر. او منهنجا الله! 40 سال منهنجو ڍڪ ڍڪيو ٿي نه، هاڻي مان کي هڪڙو موقعو ڏي، صفا ذليل ٿي ويندس، ٿڪن ۾ مري ويندس. ماڻهو مون کي ڏاڍو ذليل ڪندا. او منهنجا الله! توکي تنهنجي عزت جو قسم، تنهنجي عظمت جو قسم، تنهنجي قدرت جو قسم، تنهنجي ڪبريائي جو قسم، مان کي هڪڙو موقعو ڏي. مولا مان توسان واعدو ٿو ڪيان ته وري مان گناهه جي ڪم جي ويجهو نه ويندس. هي دل جو دل ۾ الله کي ايلاز ٿو ڪري. هوڏهون حضرت موسيٰ جي رڙ تي رڙ آ، اڙي اهو چنڊو نڪري ڇو نٿو؟ اهو آهي ڪهڙو؟ ان جي ڪري مينهن بند ٿي ويو آ، ماڻهو ٿا مرن، ڏڪر پئجي ويو، اڙي اهو آهي ڪهڙو؟ نڪري ڇو نٿو؟ حضرت موسيٰ جي رڙ تي رڙ ۽ هو وري دل ۾ الله کي ايلاز ٿو ڪري. دل جو دل ۾. ٿوري دير گذري ته وڏ ڦڙو مينهن شروع ٿي ويو. حضرت موسيٰ ڪليم الله الله سائين کي عرض ڪيو مولا نڪتو ته ڪوئي ڪونه. مينهن اچي ويو. تنهنجي ذات جو ته ائين چوڻ هو ته جيستائين اهو نه نڪرندو تيستائين مينهن نه ايندو. مينهن ته اچي ويو. الله سائين فرمايو موسيٰ جنهن جي ڪري مينهن بند ڪيو هوم نه ان جي ڪري وسايو اٿم. حضرت موسيٰ ڪليم الله عرض ڪيو، مولا مان کي ڳالهه سمجهه ۾ نه آئي. رب ڪريم فرمايو، موسيٰ ان دل جو دل ۾ اهڙي ته توبه ڪئي جو مان رب بخشي ڇڏيومانس. حضرت موسيٰ ڪليم الله الله سائين کي عرض ڪيو، مولا ڀلا هاڻي ته ٻڌاء ڪهڙو آ مان ڏسان ته سهي. اهو آهي ڪهڙو؟ رب فرمايو، موسيٰ! جڏهن گناهن ۾ گتل هو، تڏهن به اگهاڙو ڪونه ڪيومانس، هاڻي ته توبهه ڪئي اٿئي، هاڻي اگهاڙو ڪيئن ڪندومانس؟ موٽي اچ الله جي دروازي تي. الله جي قرآن آوازو ڏنو، توبو الي الله توبة نصوحا. ڏاڏيان چئو سبحان الله. مديني جي مير جي نقش قدم کي سمجهو، الله جي قرآن آوازو ڏنو، رب جي قرآن کي سمجهڻ جي ڪوشش ڪر، رب ڪريم فرمايو پنهنجي ڪلام مقدس ۾، ما آتاڪم الرسول فخذوه وما نهاڪم عنه فانتهوا چئو سبحان الله. موٽي اچو الله جي دروازي تي. ٿورن ٿورن ڳالهين تي هڪ ٻئي جا پٽڪا ٿا لاهيو، ٿورن ٿورن ڳالهين تي وڙهي ٿا پئو، ڀت برادري ختم. اڙي منهنجي منهن تي نه چڙهندو ڪر، ڪارا نه ڪڍانء، ٻيهر تنهنجي شڪل نه ڏسان. ٿورڙي ڳالهه تي ڀت برادر ختم. حضور سائين فرمايو جيڪو ڪلمي وارو پنهنجي ٻئي مسلمان ڀاء سان ٽن ڏينهن کان وڌيڪ نه ٿو ڳالهائي مان محمد ڪريم جي امت مان نڪري ويو. ڪاٿي آهيون اسان؟ اهو اخلاق مديني جي مير وارو ڪڏهن پيدا ٿيندو اسان ۾؟ تون ته دوستن کي به دشمن ٿو بڻائين پر مديني جي مير ته دشمنن کي به دوست بڻايو هو. تون ته دوستن کي به دشمن ٿو بڻائين پر آمنه جي لال دشمنن کي به دوست بڻايو هو. مديني جي مير جي خدمت ۾ ڪو ڪافر ايندو هو ته منهنجو سائين ڪافر کي به پنهنجي پاڪ چادر تي ويهاريندو هو. الله جي قرآن آوازو ڏنو وما ارسلناک الا رحمة للعالمين. سبحان الله. سڀ چئو سبحان الله. توهان اندريان ئي نٿا ڳالهايو ته بنگلاديش وارا بارڊر وارا ڪاڏانهن ڳالهائيندا سڀئي گڏجي ڳالهايو. مديني جي مير جو ذڪر نڪتو آ دل سان چوندو هل نه سبحان الله. رب کا پيارا نام محمد آنک کا تارا نام محمد چاند سے روشن نام محمد. شهد سي ميٺا نام محمد اهو مديني جو مير جنهن جي باري ۾ شيخ الهند حضرت مولانا محمود الحسن ديوبندي رحمت الله عليه هيئن ٿو چئي توجه ڪر اي جنت تجھ ۾ حور و قصور رهتي هين. سبحان الله دل سان ڳالهاء ته مان به دل سان ڳالهايان. شيخ الهند حضرت مولانا محمود الحسن ديوبندي عشق رسول ۾ هيئن ٿو چئي، اي جنت تجھ ۾ حور و قصور رهتي هين، مين ني مانا. ज़रूर रहते हैं। मेरी दिल का तवाफ कर जन्नत, मेरे दिल में हुजूर रहते हैं। अल्लाहु अकबर कबीरा। शेखुल अरब वल अजम सैयद हुसैन अहमद मदनी आका जे इश्क में हीअं थो चए, जॾहिं पहिरियों दफ़ो हज़रत मदनी मदीने पाक में पहुतो, हुसैन अहमद मदनी देवबंदी उहो आलिम थी जंहिं 17 साल बराबर मदीने पाक में मुंहिंजे मिठड़े मोहम्मद करीम जे रोज़े पाक जे छांव में ख़लक़त खे पाक मोहम्मद जे हदीस जो सबक़ पढ़ायो। सैयद हुसैन अहमद मदनी जॾहिं पहिरियों दफ़ो मदीने पाक में पहुतो, आका जे रोज़े अक़दस जे साम्हूं बीही हीअं चवण लॻो, चमकता रहे तेरे रोज़े का मंज़र। दिलि सां आवाज़ो नथो अचे। सैयद हुसैन अहमद मदनी देवबंदी आका जे शान में हीअं चवण लॻो, चमकता रहे तेरे रोज़े का मंज़र, सलामत रहे तेरे रोजे की जाली, मुझे भी अता हो वो जज्बे अबू जर, मुझे भी अता हो वो शौके बिलाली। अल्लाहु अकबर कबीरा। ऐं आलिम बेबदल मौलाना मोहम्मद कासिम नानोतवी देवबंदी आका जे इश्क में हीअं थो चए, सबसे पहले मशीयत के अनवार से। मदीने जे मीर जा सच्चा आशिक मोहब्बत सां ॻाल्हाईंदा हलनि। थकल हो त मां दुआ घुरायां। न पाण में वेठा पकाई न कयो, सची ॻाल्हि आहे। दुआ घुरूं हाणे 2-3 मिंट वेहंदव, मोहब्बत सां वेठा हो या मजबूरी खां? जेके दिलि जे मोहब्बत सां वेठा आहिनि पंहिंजा ॿई हथ तकबीर जमियत उलमा इस्लाम अल्लामा डॉक्टर खालिद महमूद सूमरो, नारा तकबीर। मौलाना मोहम्मद कासिम नानोतवी देवबंदी आका जे मोहब्बत में हीअं थो चए, सबसे पहले मशीयत के अनवार से, सबसे पहले मशीयत के अनवार से नक्शे रूए मोहम्मद बनाया गया, फिर उसी नक्श से लेके ताबानियां बज़्म कौनो मकान को सजाया गया। हश्र का डर मुझे किस लिए गोमी, मेरा आका है वो, मेरा मौला है वो, मेरा आका है वो, मेरा मौला है वो, जिनके कदमों में जन्नत बिछाई गई, जिनके कदमों में जन्नत बिछाई गई और जिनके हाथों से कौसर लुटाया गया। चओ त असां मदीने जे मीर जा नौकर हूं, चओ न असां मदीने वारे साईं जा। मुशर्रफ बुश जो नौकर आहे, उहो फट मरी वियो। मुशर्रफ बुश जो नौकर आहे। मुशर्रफ बुश जो नौकर आहे, असां मदीने जे मीर जा नौकर हूं। सभु चओ न सुबहान अल्लाह। मुशर्रफ थो चए त बुश खे राज़ी रखो, असांजा आलिम था चवनि त रब खे राज़ी रखो। अबा बुश खे राज़ी क्यों कन, रब खे राज़ी क्यों? छा सलाह तव्हांजी? बुश खे राज़ी क्यों कन, रब खे राज़ी क्यों? पोइ जेकॾहिं सिरनि ते इम्तिहान अचे त पोइ सिर अॾीअ ते आ। कहिड़ा कहिड़ा मुजाहिद चओ था? तकबीर बुश कुत्ते ते, बुश जे चमचन ते, पर्रू भड़वे ते, नारा तकबीर। इंशाअल्लाह बुश जो कारो मुंहुं थींदो। चओ इंशाअल्लाह, इंशाअल्लाह बिलेयर जो कारो मुंहुं थींदो। असांजो अल्लाह सचो आहे, अल्लाह जो रसूल सचो आहे, मदीने जो मीर सचो आहे, दीन इस्लाम सचो आहे, अल्लाह जो कुरान सचो आहे। ابا اهڙي به ڪا رات توهان کي سجهي ٿي؟ نه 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 ڳالهه منهنجي اڳ ۾ پوري طرح سمجهو. اهڙي به ڪا رات توهان کي سجهي ٿي جنهن کان پوء صبح نه ٿئي؟ بابا هر رات کان پوء صبح ٿيندو آهي نه؟ ڳالهايو. ظلم جي رات انهن ظالمن قائم ڪئي آهي پر صبح ضرور ٿيندو. سڀئي چئو انشاء الله. امتحان مڙسن تي ايندا آهن ولنبلونڪم بشيء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرين الذين اذا اصابتهم مصيبه قالوا انا لله وانا اليه راجعون. ان الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكه الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنه التي كنتم توعدون. وري رب ٿو فرمائي افحسبتم انما خلقناڪم عبثا وانڪم الينا لا ترجعون. وري رب ٿو فرمائي حسب الناس ان يتركوا ان يقولوا آمنا وهم لا يفتنون. اسان الله جي سهاري هون. ڪنهن جي سهاري؟ اسان رب جي سهاري هون. تون الله جو بڻجي وڃ ته الله تنهنجو بڻجي ويندو. سنڌيء ۾ چوڻي آ ته جنهن جو رب تنهن جو سڀ. چمڪتي هين نجومون ڪهڪشان تيري سهاري پر. نه توهان دل سان نٿا ڳالهايو، توهان ويجهڙائي نٿا ڳالهايو، پري وارا ڪيئن ڳالهائيندا يار؟ سبحان الله جا لفظ گونجڻ گهرجن. سبحان الله جو ورد گونجڻ گهرجي. چمڪتي هين نجومون ڪهڪشان تيري سهاري پر. کڙا هي بن سهاري آسمان تيري سهاري پر. چمن کو سينچتا هي باغبان تيري سهاري پر. بناتے ہیں پرندے آشیاں تیرے سہارے پر۔ کسانوں کی مشقت بھی مولا تیرے کرم سے ہے۔ کھڑی ہیں لہلہاتی کھیتیاں تیرے سہارے پر۔ کوئی بندہ کسی بندے کی بگڑی کیا بنائے گا؟ سبھی بندے یہاں زندہ فقط تیرے سہارے پر۔ در در تے وڃ، گهر گهر تے وڃ، ماڻهن کي الله جو نالو سمجهائي، ماڻهن کي مديني جي مير جو پيغام سمجهائي، ماڻهن کي شرڪ کان بچائڻ جي ڪوشش ڪر، ماڻهن کي بدعت کان بچائڻ جي ڪوشش ڪر، ماڻهن کي ظلم کان بچائڻ جي ڪوشش ڪر، ماڻهن کي ظلمت کان بچائڻ جي ڪوشش ڪر، ماڻهن کي ضلالت کان بچائڻ جي ڪوشش ڪر، ماڻهن کي گمراهي کان بچائڻ جي ڪوشش ڪر، ماڻهن کي مديني جي مير جي سنت جو دڳ سمجهائي. تڪليفون به اينديون، امتحان به ايندا، پر برداشت ڪرڻو پوندوئي. پاڻ ۾ سهپ جو مادو دا. رب جو قسم مان مديني جي مير جي اخلاقن تان صدقي وڃان. هڪڙي ڪراڙي ڪافرياڻي هئي، منهنجي سائين جي پاڙي ۾ رهندي هئي. گهر جي ٻهاري ڏئي گند گڏ ڪري رکندي هئي. جڏهن مديني جو مير لنگهندو هو، اها ڪراڙي ڪافرياڻي گهر جو گند آقا جي مٿون اڇليندي هئي، گهٽ وڌ به ڳالهائيندي هئي. ان جي روز جو معمول هو. ٻه ٽي ڏينهن گذريا، گاريون به ڪونه هو، گند به ڪونه هو. مديني جي مير فرمايو صحابين کي جاچ ته ڪيو، اما ڪراڙي ڪاڏي هلي وئي؟ صحابين عرض ڪيو قبلا سائين جن الائي ڇو ٿا پڇن؟ سائين جن فرمايو مري وئي آ ته مالڪن کي عذر چئي چئونس، بيمار ٿي پئي آ ته بيمار پرسي ڪري چئونس. صحابين عرض ڪيو قبلا هوء ته ڪٽي ڪافرياڻي روز توهان کي تڪليف ڏيندي آ، گند سٽيندي آ، گاريون بڪيندي آ. سائين جن فرمايو توهان سچ ٿا چئو، ڪافرياڻي به آ، منهنجي دشمنياڻي به آ، پر مان محمد ڪريم جي پاڙيسرياڻي به ته آ. پاڙي وارن جا به حق آهن. توهان وڃي جاچ ڪيو ته اما ڪراڙي ڪاڏي وئي؟ صحابين جاچ ڪئي، اما ڪراڙي بيمار ٿي پئي آ. مديني جو مير پنهنجي غلامن سان گڏجي ان ڪراڙي ڪافرياڻي جي در تي آيو. منهنجي سائينء ان امڙ ڪراڙي کي سڏ ڪيو. ڏڪندڙ هٿن سان هوء دروازي تي آئي. آقا جي چهري انور تي نظر پئي. دهلجي وئي. خبر ناهي پلاند وٺڻ آيا آهن الائي ڇا. ڪراڙي چوڻ لڳي، قبلا! ڪيئن تڪليف ڪئي اٿو؟ منهنجي سائينء فرمايو، اما! ٻه ٽي ڏينهن گذريا، گاريون به ڪونه هيون، گند به ڪونه هو، مان کي ڳڻتي ٿي پئي، امڙ منهنجي الائي ڪاڏي وئي؟ مان پنهنجي ساٿين کي چيم، جاچ ڪري ڇو، اگر امڙ مري وئي آ، مالڪن کي عذر چئي چئونس، اگر بيمار ٿي پئي آ، بيمار پرسي ڪري چئونس، اما خبر پئي ته تون بيمار ٿي پئي آن، مان محمد ڪريم پنهنجي ساٿين سان گڏ تنهنجي بيمار پرسي ڪرڻ آيو هان. ڪراڙي ڪافرياڻي چوڻ لڳي، قبلا! مان ته سڄي زندگي توکي ايذايو آ، تون منهنجي در تي منهنجي طبيعت پڇڻ آيو آن. سائين جن فرمايو، هائو اما! اهو تنهنجو اخلاق هو، هي محمد مير جو اخلاق آ. نعرہ تڪبير شان مصطفيٰ شان اهل بيت شان صحابه نعرہ تڪبير. ان جي ڪري ته رب جي قرآن آوازو ڏنو وانک وانک لعلي خلق عظيم. ابو ٿو چوي ته منهنجو پٽ اخلاقن وارو، استاد ٿو چوي منهنجو شاگرد اخلاقن وارو، مرشد ٿو چوي منهنجو مريد اخلاقن وارو، ڀوتار ٿو چوي منهنجو نوڪر اخلاقن وارو، پر مان صدقي وڃان مديني واري سائينء تان جو مديني جي مير جي باري ۾ الله پاڻ ٿو چوي ته منهنجو محبوب اخلاقن وارو. سڀئي چئو سبحان الله. موٽي اچو سيد ڪائنات جي تابعداري جي طرف. اما آمنه ٿي فرمائي، جڏهن مديني جو مير منهنجي پيٽ مبارڪ ۾ هوندو هو، الله اڪبر ڪبيرا، مان ڳالهائيندي هيم ته وات مون به خوشبو نڪرندي هئي. چوندو هل ته مان به چوندو هلان نه. اما آمنه سائڻ ٿي فرمائي، جڏهن پاڪ محمد ڪريم منهنجي بدن مبارڪ ۾ هو نه، مان ڳالهائيندي هيم، منهنجي وات مون خوشبو نڪرندي هئي. مان ساهيڙين جي ڪچهريء ۾ ويهندي هيم، سڄي ڪچهريء ۾ هٻڪار ٿي ويندي هئي. مان کي پگهر نڪرندو هو، پگهر به خوشبودار هوندو هو. چئو سبحان. اما آمنه سائڻ ٿي فرمائي، مان پيارا پيارا خواب ڏسندي هيم. اما آمنه سائڻ ٿي فرمائي، اڃا مديني جو مير منهنجي پيٽ ۾ هو. ڪڏهن ڪڏهن ائين به ٿيندو هو رات جو مان ائين سمجهندي هيم ته آسمان جا تارا ڄاڻ منهنجي گهر تي ڪريا ايڏو هيٺ لهي ايندا ها. سڀ چئو سبحان الله. اما آمنه سائڻ ٿي فرمائي، مان کوهيء تون پاڻي ڀرڻ ويندي هيم، پاڪ محمد جي برڪت جي ڪري کوهيء جو پاڻي تري مان نڪري ڪنارن تي اچي منهنجو استقبال ڪندو هو. اما آمنه سائڻ ٿي فرمائي، ڪڏهن ٽاڪ منجهند جو نڪرڻو پوندو هو ڪم سانگي، معصوم محمد جي برڪت جي ڪري مان گرمي ۾ نڪرندي هيم ته منهنجي مٿئون جهڙ ٿي ويندو هو. اما آمنه سائڻ ٿي فرمائي، روڊ رستا ٺهيل ته ڪونه ها، مڪي جي ڌرتي، پٿرن واري ڌرتي، ڪڏهن ڪو پٿر ۽ ڀتر منهنجي قدمن جي هيٺان ايندو هو ته معصوم محمد جي برڪت جي ڪري پٿر پاڻي ٿي ويندو هو. ڏاڙهيان چئو نه سبحان الله. اما صفيه سائڻ ٿي فرمائي، پاڪ محمد ڪريم جي ولادت واري وقت ۾ مان موجود هئم. لڳي ٿو توهان ٿڪل هو. جو گرميء توهان کي سٽي رکيو آ. محبت سان ويٺا هو. اڃا ٻه ٽي منٽ ويهندؤ؟ ٽائيم پورو ٿي ويو نه؟ اڃا ٻه ٽي منٽ آهن، سائين جن چون ٿا. ابا ٻه ٽي منٽ ويهندؤ نه؟ الله اڪبر ڪبيرا. اما صفيه سائڻ ٿي فرمائي، محمد مير جي ولادت واري وقت ۾ مان گهر ۾ موجود هئم. سائين جن جي ولادت واري وقت ۾ گهر ۾ ڏيئي ۾ تيل به نه هو جو اسان گهر ۾ روشني ڪري سگهون. غربت ۽ مسڪيني جو زمانو. ايتري وصيت به نه هئي جو اسان ڏيئي ۾ تيل وجهرايون. اما صفيه سائڻ ٿي فرمائي، الله جو قسم! جڏهن مديني جو مير ڄايو ته سڄو گهر نور سان ڀرجي ويو. चओ न सुभान अल्लाह। काबे में धमाका थी विया। पाक मोहम्मद करीम जे ॼमण वारे वक़्तु काबे में धमाका थी विया। मक्के जे मुशरिकनि जेके 360 बुत सींगारे रखिया हुआ, मिठड़े मोहम्मद जे विलादत वारे वक़्त में सभु ऊंदे मुंहुं थी किरी पिया। इहो इशारो हो त बुतनि खे भञण वारो पाक मोहम्मद अची चुको आहे। अम्मा सफिया साइण थी फरमाए, पाक मोहम्मद करीम जे विलादत वारे वक़्त में ग़ैबी आवाज़ ॿुधण में आयो त मिठड़े मोहम्मद खे तुहर कराइण जी ज़रूरत न आहे, असां तुहर बि कराए छॾियो आहे। नारे कपण जी ज़रूरत न आहे, नारो बि कुदरत वारे पाण कपाए छॾियो आहे। सुरमे पाराइण जी ज़रूरत बि न आहे, सुरमो बि रब पाण पाराए छॾियो आहे। आवाज़ आयो त मुंहिंजे महबूब खे विंजारण जी ज़रूरत बि न आहे, विंजारे बि मां अल्लाह पाण मोकिलियो आहे। मदीने जे मीर फरमायो, इन्नी वुलिदतु मुतहरन व मगसूलन व मकहूला। मक्के वारनि जो रिवाज हो, नंढनि ॿारनि खे दायूं खणी वेंदियूं हुयूं। बहराड़ी जे इलाइक़नि में, बहराड़ी जी आबहवा बि भली, खीर बि भलो, फ़िज़ा बि भली, बहराड़ी जी ॿोली बि असली ॿोली। मक्के वारा ॿारनि खे बहराड़ियुनि ॾे मोकिलींदा हुआ, दायूं ईंदियूं हुयूं, ॿारड़ा खणी वेंदियूं हुयूं, दायूं खोड़ आयूं। साईं जन जे विलादत वारे वक़्त में हिकिड़ी दाई दरवाज़े ते आई, अमड़ ॿारड़ो आहे? चई आहे। ॾींदव? ॾींदासीं। अबो छा कंदो अथसि? फौत थी वियो आहे। उतासीं। अबो छा कंदो अथसि? फौत थी वियो आहे। उतां ई मोटी त पुगर छा मिलंदो? यतीम ॿार आहे। ॿी दाई आई, अमड़ ॿारड़ो ॾींदव? ॾींदासीं। अबो छा कंदो अथसि? चई फौत थी वियो आहे। उहा बि मोटी। खोड़ आयूं, ख़ाली मोटी वयूं। दाई हलीमा जी क़िस्मत थी। अल्लाह अकबर। जॾहिं पुछा कई त ॿारड़ो आहे? जवाब मिलियुसि त आहे। चई ॾींदव? चयूं ॾींदासीं। अबो छा कंदो अथसि? फौत थी वियो आहे। भला ॾिसण जी इजाज़त आहे? घर वारनि चयो भली ॾिस। अल्लाह अकबर कबीरा। को हीअं पियो चवे त ॿियनि दाइनि खे साईं न वणियो, हलीमा खे साईं वणी वियो। मां चयुमि त न ईअं कोन्हे, ॿियूं दायूं साईं खे न वणियूं, हलीमा साईं खे वणी वई। चओ न सुभान अल्लाह। बीबी हलीमा चयो ॾिसण ॾींदव? चई भली ॾिस। ॾिठई त रड़ निकिरी वियसि। चई अहिड़ो सुहिणो त मां काइनात में ॾिठो ई कोन्हे। अम्मा आमिना बि चयो हलीमा मां बि अहिड़ो सुहिणो नाहे ॾिठो। ख्वाजा अब्दुल मुतलब चयो अहिड़ो सुहिणो मां बि नाहे ॾिठो। जनाबे अबू तालिब चयो अहिड़ो सुहिणो मां बि नाहे ॾिठो। जनाबे जिब्रील आयो ऐं चवण लॻो कल्लबतु मशारिकल अर्ज़ व मग़ारिबहा लम अरा अहदन अहसन अजमल अकमल अतयब मिन मुहम्मदिन सल्लल्लाहु अलैहि वसल्लम। जनाबे जिब्रील चयो तव्हां छा ॾिठो आहे? मां त आदम सफ़ीजुल्लाह बि ॾिठो, मां त नूह नजीजुल्लाह बि ॾिठो, मां त दाऊद ख़लीफ़तुल्लाह बि ॾिठो, मां त इब्राहिम ख़लीलुल्लाह बि ॾिठो, मां त इस्माईल ज़बीहुल्लाह बि ॾिठो, मां त मूसा कलीमुल्लाह बि ॾिठो, मां त ईसा रूहुल्लाह बि ॾिठो। जनाबे जिब्रील थो चए रब जे ज़ात जो कसम मां त 1.25 लाख नबीजनि जो बि दीदार कयो आहे, पर पाक मोहम्मद करीम जहिड़ो सुहिणो मां बि नाहे ॾिठो। नारा तकबीर, शान मुस्तफ़ा, नारा तकबीर। अमड़ हलीमा जॾहिं साईं जन खे खणी आई, ॾुबरी ॾाची साण हसि, जेका हलण में आज़ुर थी हुई, मुड़ुस बि गॾु हुउसि। अब ॻाल्हायो न छोकिरा, ओ पुट। जॾहिं साईं जन खे खणी ॿाहिरि आई त मुड़ुस पुछुसि कुझु मिलियो? दाई हलीमा चयो कुझु न पर सभु कुझु मिलियो। उहो बि समझदार हो, चई भला यतीम आहे? चई न यतीम नाहे, दुर्रे यतीम आहे। यतीम त तव्हां सम्झो था न, दुर्रे यतीम उन मोतीअ खे चइबो आहे जंहिं जहिड़ो मोती काइनात में ॿिए वटि हुजे ई न। उन चयुसि त यतीम आहे, चई यतीम नाहे, दुर्रे यतीम आहे। चई भला हलूं, चई हलूं। दाई हलीमा जो मुड़ुसु अॻियां वेठो हो, बीबी हलीमा साईंजन खे खणी पोयां वेठी, ॾाढो वस कयईं, ॾाची हलण खां जवाबु ॾेई छॾियो। दाई हलीमा पंहिंजे मुड़ुस खे चयो, थोरो सीटूं तब्दील कयूं। चई ॻाल्हि सम्झ में न आई। चई हिन नंढड़े खे अॻियां करे त विहार। चई ईअं छो? चई मुंहिंजी दिलि थी चवे। दाई हलीमा जे मुड़ुस साईंजन खे जो खयो ऐं अॻियां खणी साईं खे विहारियईं त उहा ॾाची तेज़ गाम बणिजी वई। रस्ते ते ॿियनि दाइन जूं बहितरीन सवारियूं उन्हनि खां बि हीअ ॾुबरी ॾाची क्रॉस कयूं थी वञे। त दाइन रड़ करे दाई हलीमा खे चयो, हलीमा सवारी मटाई थी छा? चवण लॻी, न सवारी साॻी आहे पर सवार मटिजी वियो आहे। सभु चओ सुभान अल्लाह। सैयद काइनात सल्लल्लाहु अलैहि वसल्लम जन अम्मा हलीमा साईं थी फरमाए, जॾहिं मुंहिंजो साईं मुंहिंजे घर आयो, मुंहिंजे घर जा अंदाज़ ई तब्दील थी विया। ॾुकर जो ज़मानो हो, बकरियूं ईंदियूं हुयूं, भुखे पेट मोटी ईंदियूं हुयूं। जॾहिं खां मुंहिंजो मासूम मोहम्मद मुंहिंजे घर में आयो, मुंहिंजूं बकरियूं जो वञनि त कुखियूं भरला अथनि, खीर जो ॾुहान त खुटे ई न। पाड़े ओड़े वारियूं मायूं अचनि, पुछनि त तुंहिंजूं बकरियूं कहिड़ी जूए में चरण ईंदियूं आहिनि? असां बि पंहिंजूं बकरियूं ओॾे मोकिलियूं। ची मां चवंदी हमान, जूए जो असर नाहे, पाक मोहम्मद जो असर। सभु चओ सुभान अल्लाह। अल्लाह जे क़ुरान आवाज़ो ॾिनो, वमा अर्सलनाका इल्ला रहमतल लिल आलमीन। दीदार इस्लामी।